آيا سائين. ڏاڍيان ٿو چئو سبحان الله. باقي توهان چئو ٿا مون کي سائين نالي ٺهرائي ڏنئي، اسان کي روٽ ڏنئي، مون واري ڇوري کي پٽي والي ڏنئي. انهن جا ٿورا ياد اٿو؟ پڻهين جو نڪاح ڪنهن پڙهيو؟ ڇورو جو تنهنجو ڄائو ته ان جي ڪن ۾ بانگ ڪر. سڄو ڏينهن استاد ظهور ويچارو ڦوڪان ويٺو ڏي، نڙي ٻيئي وئي اٿس. تنهن مهل اسان ملان توهان کي ياد ئي ڪونهي. اسان ايڏو توهان کي ڪم ٿا چئون، خدا جو قسم جو ايڏو کرلو به ڪڏهن ڪم نه آيو. ها ڄمون ٿا ته بانگ اسان ڏيون، وڏا ٿيو ته نڪاح پڙهي مزا اسان ته. اهڙي قسم ته نڪاح مولوي نعمت الله پڙهندو آهي يا نعيم خرل پڙهندو آهي؟ ڳالهايو ڇو نه ٿا؟ اسماعيل شاهه پڙهندو آهي. جمعي ۾ گڏ، عيد ۾ گڏ، جنازي ۾ گڏ، نڪاح ۾ گڏ، هر جاء تي اسان گڏ آهيون. پوء اليڪشن ۾ ڪهڙي اڏهي ٿي لڳيو؟ چو انشاء الله عالمن جو ساٿ ڏينداسين ۽ هي اليڪشن ته پي پي وارن کي اهڙو ڳيچيء ۾ پئي آ. ڏٺو ڪونه نيٽ تي خورشيد شاهه چنگچيء جي ٽائر جيڏو پٽڪو اٿس. اڙي ڀائو تو ٻڌاء پٽڪو وڏن جي عزت جهل دٻ. خبردار هي اليڪشن ڳيچيء ۾ آ. گدڙ کي وتو ڪتن رتو ويت ڪري ڇڏيوس جو ڳوهه جي ڏر ۾ ڀڄي. ڳوهه پڇيو ماما گدڙ توسان ههڙو حشر ڪنهن ڪيو آ؟ چي مائٽن ماريو آ. ڇو ماريو اٿئي؟ چي چون ٿا شادي ڪر. چي نڀاڳا پوء شادي ته ڀلي شيء آ. جي ٻاهرئون بيٺا آهن تون ڪا منٿ ڪري. ڪتا ڇتا جيئن جو ڳوهه نڪتي ته چڙهي ويس. رتو ويهت ڪيو ڳوڙي ڳوهه به اڳياڙيون پوياڙيون هڻي ڀڄي اندر وئي. گدڙ پڇيو ماسي ڳوهه توسان ههڙو حشر ڪنهن ڪيو؟ چي ڀت مون به گهڻئي ڏٺا باقي جيڪا گوهاندي تو واري ڀت ۾ ٿي آ. خبردار! وونٽ شاهدي آ. وونٽ سڀئي ڳالهايو وونٽ وونٽ جنهن مهل وونٽ ڏيڻ ويندؤ نه گمبٽ وارؤ نه کرل گڏ نه اسماعيل شاهه نه امان ناريجو جنهن مهل وونٽ ڏيندؤ نه تنهن مهل رب گڏ هوندو تنهن مهل رب کي چئجو منهنجا مولا اڄ شاهد ٿجان اڄ شاهد. تڪبير.